الا جيهن ديرة ديرة وانا بن شيخ العشيرة، ولك داعش كون اجيره عالفرق مالي، ماكو غيره بين ايديكم، ماكو زلمة اللي طلع بيكم، راح اعلمكم واجيكم انت وامثالي. ركضة رجال العراق يا الحشد، الا كضك بيد وعقدك عقد، ركضة رجال العراق يا الحشد، زلنا بيهم جنة هاون من يطق، طارش كل الداعش جاك بن عمارة، طارش كل الداعش جاك بن عمارة، طارش كل الداعش جاك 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 بن عمارة، طارش كل الداعش. انا بيها وانا بيه، غير بيه وانا بيه، عشق وميت عليك حيلك حيلك، راح اسولف لك علينا وانت تعرف كل شي بينا، احنا ناس نهج بيدينا هدت الجيلة، خلهن ببالك سوالف دفقتي، ابد ما تخطي براسك جيلتي، اليوم اشوف انك يا داعش صولتي، اليوم اشوفك يا داعش صالتي، اسمط ونشوفك داعش يا هيضم راسه.